അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. എന്തൊക്കെയുണ്ട് മുഹബ്ബീങ്ങളെ? അള്ളാഹുവിൻ്റെ അനുഗ്രഹത്താൽ എല്ലാവർക്കും സുഖമെന്ന് കരുതട്ടെ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾക്ക് നൽകിയ അനുഗ്രഹമാണ് ഒരു മുസ്ലിമായി ജനിക്കുക, മുസ്ലിമായി ജീവിക്കുക, മുഅ്മിനായി മരിക്കുവാൻ തൗഫീക്ക് നൽകുക. ഈ അനുഗ്രഹം ഉൾക്കൊണ്ടുകൊണ്ട് ജീവിക്കുന്ന നമ്മൾ, ഒരു മുഅ്മിനായി ജീവിച്ച് യഥാർത്ഥ മുഅ്മിനായി മരിക്കാൻ ആഗ്രഹിക്കുന്ന നമ്മൾ, അള്ളാഹുവിനെ അറിയേണ്ടതും അള്ളാഹുവിലേക്ക് ചേരേണ്ടതും അവൻ്റെ വിധി വിലക്കുകളനുസരിച്ച് ജീവിക്കേണ്ടതും അത്യാവശ്യമാണ്. ആയതുകൊണ്ട് 5 വഖത്ത് നമസ്കാരം കൃത്യസമയത്ത് തന്നെ നിർവഹിക്കുകയും അതിൻ്റെ വിധിയാവണ്ണം പോലെ തന്നെ വിധി വിലക്കുകളനുസരിച്ച് തന്നെ അതിനെ പാലിക്കേണ്ടതെല്ലാം പാലിച്ചുകൊണ്ട് തന്നെ നമസ്കരിക്കുകയും അതുപോലെ മറ്റുള്ള പുണ്യകർമ്മങ്ങൾ നിർവഹിക്കുകയും ചെയ്യുക എന്നത് ഒരു മുഅ്മിനിൻ്റെ ആവശ്യമാണ്. യഥാർത്ഥ മുഅ്മിനാകണമെങ്കിൽ എന്തെല്ലാം വിഷയങ്ങളിലേക്ക് നമ്മൾ എത്തിപ്പെടണം, എന്തെല്ലാം വിഷയങ്ങൾ നമ്മൾ ശ്രദ്ധിക്കണമെന്ന് മനസ്സിലാക്കേണ്ടതും അതിൻ്റെ അനിവാര്യതയാണ്. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, അള്ളാഹുവിനെ അറിയാനും നമ്മുടെ ഹൃദയം ശുദ്ധിയാക്കാനും നമ്മളുടെ മുസീബത്തുകൾ നീക്കം ചെയ്യാനും ആഖിറത്തിൽ വിജയിക്കാനും നമ്മുടെ ദിക്റുകൾ, അദ്കാറുകൾ, സ്വലാത്തുകൾ, ഖുർആൻ പാരായണം, സുബഹിൻ്റെ മുന്നേ ആയിട്ടുള്ളതും മഗ്‌രിബിൻ്റെ ശേഷമായിട്ടുള്ളതുമായ ഈ മജ്‌ലിസ് ഒരുപാട് ഉപകാരപ്പെടുമെന്ന് ഒരിക്കൽ കൂടി ഓർമ്മപ്പെടുത്തിക്കൊണ്ട് എല്ലാവരും മജ്‌ലിസിൽ ചേരണമെന്നും അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇലാ ഹദ്റത്ത് റൂഹി നബിയിനാ വ ശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ. ആമീൻ. ثم إلى حضرة الشاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم. والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين كلهم أجمعين نفعنا بهم بركاتهم. والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أصحاب البدريين حديين أندقين كل شهداء كل صحابة كلهم أجمعين نفعنا بهم بركاتهم. والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة ملك جبريل وميكائيل وإسرائيل وإسرافيل منكر ونكير ملائكة الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم. والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى
إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات نفعنا بهم بركاتهم والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم المؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أجرني من النار. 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير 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 أستغفر الله العظيم أستغفر الله العظيم
أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم الكريم الرحيم الذي لا إله إلا هو الحي القيوم يا حي يا قيوم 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 اللهم اجعلني من الذاكرين الله كثيرا والذاكرات ولا تجعلني من الغافلين والغافلات الذين آمنوا تطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم دفع بلياتنا يا دافع البليات اللهم أد ديوننا يا ذا الجلال والإكرام اللهم ابطل سحرنا يا رب العالمين اللهم اصلحنا واهدنا يا ذا الجلال والإكرام أنه فاعلم لا إله إلا الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله لا إله إلا الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ അല്ലാ അല്ലാ നൂറുല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ അല്ലാ അല്ലാ നൂറുല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ الله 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 يا موجود يا ودود إلا الله لا إله إلا الله محمد رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق
وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. الله الله الله. يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك يا مالك يا قدوس يا سلام يا سلام يا مؤمن يا مؤمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا غفار غفار يا وخار يا وخاب يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام. الحمد لله رب العالمين آمين حمدا يوافي نعما يكافي مزيدا. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحاب سيدنا مولانا محمد. അർഹമറഹീമായ കരുണയുള്ള റബ്ബേ, നിന്നിലേക്ക് കരുണയുയർത്തപ്പെട്ടുകൊണ്ട് നിന്നോട് ചോദിക്കുകയാണ് അല്ലാ, ദുആക്കൊന്ന് ഉത്തരം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഖുർആൻ പാരായണം, ദിക്റുകൾ, സലാത്തുകൾ, അദ്കാറുകളിൽ അല്ലാ വന്നു പോയിട്ടുള്ള തെറ്റുകൾ പൊറുക്കണേ അല്ലാ. മാപ്പാക്കി നിന്റെ മക്കൾ സ്വാലിഹായ അമലാക്കിക്കൊണ്ട് നീ സ്വീകരിച്ചു തരണേ അല്ലാ. റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാന്റെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അവിടുത്തെ ദർജ വസീല വളർത്തണേ അല്ലാ. അവിടുന്ന് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്യങ്ങൾ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാ. അവിടുത്തെ ഭൂമുഖം കാണാൻ പുണരാൻ സലാം പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അവിടുത്തെ ചാരത്ത് വന്നുകൊണ്ട് അല്ലാഹുവേ അസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്, അസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്, അസ്സലാമു അലൈക യാ ഖൈറു ഖൽഖില്ലാഹ്. ഒരുപാട് സലാത്തുകളും സലാമുകളും ചൊല്ലാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. നീ തൃപ്തിപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ട കബൂലാക്കപ്പെട്ട ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഖാജാദറത്തിന്റെ മക്കൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് എല്ലാ അംബിയാ മുർസലീങ്ങളുടെ ഹദറാത്തുകളിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ദർജകൾ വളർത്തണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ അർവാഹുകളോട് കൂടെ ഞങ്ങളുടെ റൂഹുകളെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ ചേർക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ദർജകൾ വളർത്തണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ അർവാഹുകളോട് കൂടി ഞങ്ങളുടെ റൂഹുകളെയും ചേർത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് അല്ലാഹ്, നിന്റെ സുഹദാക്കൾ നിന്റെ സഹാബത്ത് ഭൂമിയിൽ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് അവരൊക്കെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ദർജകൾ വളർത്തണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ അർവാഹുകളോട് കൂടെ ഞങ്ങളുടെ റൂഹുകളെയും നീ ചേർത്ത് നൽകണേ അല്ലാഹ്. റഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, നിന്റെ ഔലിയാക്കൾ ഭൂമിയിൽ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് അവരൊക്കെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ദർജകൾ വളർത്തണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ഹക്ക് ജാഹ് ബർക്കത്തുണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ ഹിദായത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അല്ലാഹുവേ, നിന്റെ മോമിനികൾ മോമിനാത്തുകൾ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്യപ്പ വല്യമ്മ സഹോദരി സഹോദരങ്ങൾ തുടങ്ങി പലരും ഇന്ന് കബറിലാണ് അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് അവരൊക്കെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ. അവരെ പാവദോഷങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെ കബർ ജീവിതം നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ആദം നബി മുതൽ ഇന്നേ വരെ ജീവിച്ച് മരണപ്പെട്ടു പോയ സകല മോമിനികൾ മോമിനാത്തുകൾ ഹദറാത്തുകളിലേക്ക് ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതവാവ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ പാവദോഷങ്ങൾ പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് അവരെ പറസുഖിയായ ജീവൻ നീ സ്വർഗീയമാക്കണേ അല്ലാഹ്. റഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, നീ തന്ന ആയുസ് കൊണ്ട് നിന്റെ ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുന്നു അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നു പോകുന്ന സകലമായ തെറ്റുകുറ്റങ്ങൾ നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു നൽകണേ അല്ലാഹ്.
ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു നൽകണേ അല്ലാ. റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ ഗുണാമാരായ ദിക്റുകൾ സലാത്തുകൾ നിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു നൽകണേ അല്ലാ. മുന്നോട്ടുള്ള ഓരോ നിമിഷത്തെ ജീവിതവും പരിപൂർണമായി നിന്റെ ഇഷ്ടത്തിൽ പൊരുത്തത്തിൽ ഞങ്ങൾക്ക് ജീവിക്കണം. അതിന് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിനുള്ള സാഹചര്യങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ ഒരുക്കി നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ ഹറാമായത് ഞങ്ങളിൽ നിന്ന് ഒഴിവാക്കണേ അല്ലാ. ഹലാല് മാത്രം ഞങ്ങൾക്ക് ഭക്ഷിക്കാനും പറയാനും പ്രവർത്തിക്കാനും കേൾക്കാനും കാണാനും എല്ലാം നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷത്തെ ജീവിതവും നിന്റെ പൊരുത്തത്തിലായി ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ. ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷത്തെ പ്രവർത്തനങ്ങളും നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വീടുകളിലെ ബിസിനസ്സിലും ജോലികളിലും സ്ഥാപനങ്ങളിലെല്ലാം നിന്റെ നിഅമത്തും ബർക്കത്തും നീ അധികരിപ്പിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, ഞങ്ങളുടെ മേഖലകളെ നീ ഫത്തഹിലാക്കണേ. ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തെ നീ ഏറ്റെടുത്തുകൊണ്ട് ഒരുപാട് വളർത്തിത്തരണേ അല്ലാ. ആയിരക്കണക്കിന് ആലിമീങ്ങളാ പഠിച്ചിറങ്ങുന്ന ഒരു സ്ഥാപനമാക്കി ഹാജാദറത്തിന്റെ സ്ഥാപനത്തെ നീ വളർത്തിത്തരണേ അല്ലാ. നിന്റെ പൊരുത്തത്തിലായി വളർത്തിത്തരണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ നീക്കണേ അല്ലാ. ശത്രുക്കളെ മിത്രങ്ങളാക്കണേ അല്ലാ. ആരുടെ സെറിലും ഞങ്ങളെ പെടുത്തല്ലേ. ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തിൽ പഠിക്കുന്ന മക്കളെ ആരെയും പെടുത്തല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെ നീ ഖിയാമത്ത് നാൾ വരെ നിന്റെ പൊരുത്തത്തിനായി വളർത്തിത്തരണേ അല്ലാ. നിന്റെ ലക്ഷോപലക്ഷം സൃഷ്ടികൾക്ക് ഒരു ഉപകാരപ്രദമാകുന്ന മജ്‌ലിസാക്കി ഹാജാദറത്തിന്റെ മജ്‌ലിസിനെ നീ മാറ്റണേ അല്ലാ. ആരെന്ത് വിഷയങ്ങൾ പറഞ്ഞ് ഹാജാദറത്തിലേക്കും സ്ഥാപനത്തിലേക്കും എന്ത് സദഖ ചെയ്താലും അതിന് തത്സമയം നീ അറിയിക്കുന്ന പ്രതിഫലം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എന്ത് പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ട് പറഞ്ഞ് ഹാജാദറത്തിൽ എത്തിപ്പെട്ടാൽ അതിനെ നീ പരിഹരിച്ചു കൊടുക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നിന്റെ റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ സാന്നിധ്യമുള്ള അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരുടെ സാന്നിധ്യമുള്ള മജ്‌ലിസാക്കി ദുആക്ക് തത്സമയം ദുആക്ക് ഉത്തരം കിട്ടുന്ന മജ്‌ലിസാക്കി ഹാജാദറത്തിന്റെ മജ്‌ലിസിനെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഓരോ നിമിഷത്തെ പ്രവർത്തനങ്ങളും നിന്റെ മക്കൾ നീ സ്വീകാര്യമാക്കി ഞങ്ങളെ നീ ഹിദായത്തിലാക്കി ഈമാൻ കാമിലാക്കി തഖ്വയുള്ളവരിൽ ഉൾപ്പെടുത്തി യഥാർത്ഥ മുത്തഖീങ്ങളിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ടുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഉറ്റവരുടെ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരോട് കൂടെ ഞങ്ങളുടെ ആദരവായ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാരിത്യങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾക്ക് നീ ഇടം നൽകണേ അല്ലാ. നിന്റെ ലിഖായിനെ കണ്ട് സന്തോഷിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ ഖുർലിൽ മുഅ്മിനീന വൽ മുഅ്മിനാത്ത് വൽ മുസ്ലിമീന വൽ മുസ്ലിമാത്ത് വൽ അഹ്യാഹു മിൻഹും വൽ അംവാത്ത്. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل جنتك مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا أرحم الراحمين. صلى الله على سيدنا أحمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا أحمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا أحمد يا رب صل عليه وسلم.